گورنمنٹ ڈگری کالج تربت ءِ پرنسپل ءِ او ایس ڈی کنگ، پرنسپل ءِ عہدہ ءِ سرا بحال نہ کنگ ءِ ہلاپ ءَ مروچی 48می روچ ءَ ہم کلاسانی بائیکاٹ، شد ہڑتالی بنجل برجاہ اَنت۔ بلوچ طلبہ ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ چہ مروچی تربت پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ اے درگت ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ دلگوش کنیں۔ بوائز ڈگری کالج تربت ءِ پرنسپل بشیر احمد بلوچ ءِ او ایس ڈی کنگ ءِ ہلاپ ءَ بلوچ طلبہ ایکشن کمیٹی ءِ بندوبوج ءَ تربت ءِ بنجاہی چارراہ ءِ سرا شد ہڑتالی بنجل پنچمی روچ ءَ ہم برجم بوتگ۔ علامتی شد ہڑتال ءَ پد بلوچ طلبہ ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ تربت پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ کالج ءِ نودربرانی دست ءَ پلے کارڈ بوتگ۔ نودربراں تران کتگ کہ کالج 48 روچ اِنت بند اِنت، سرکار ہچ دلگوشی دیگ ءَ نہ اِنت۔ شما انچو سرپد ئے کہ ما 48 روچ بی کہ مئے اے احتجاج جاری ایں، اے احتجاج وڑ وڑیں شکلاں بوتا، او اے روانکے بھی شکلاں بوتا، او ڈی سی آفیس بھی گھیراؤ کتا، او شش پنچ روچ بی کہ است کہ ما وتی بھوک ہڑتالی کیمپ بھی جتا او جاری ایں۔ او ما وتی آؤکیں لائحہ عمل، ما بلوچستان ایجوکیشن ءِ او وزیر اعلیٰ گوں دستبندی کناں کہ مسئلہ حل بکناں، اگاں نہ یک پنچ روچ ءَ چہ رند ما وتی سخت ءَ چہ سختیں احتجاج زوراں دیما کایاں۔ مرچی روچیں بھوک ہڑتالی کیمپ ہم ہلاس بوتا۔ او ایشی ءَ چہ پد ما، مئے پرنسپل صاحب بحال کنگ نہ بوتا۔ او نوں ما ہما نمائنداں چہ ہمے ریکویسٹ کناں کہ مئے لوٹ زوت پورا کنگ بہ باں۔ او پرنسپل ءِ بحالی ءِ نوٹیفکیشن، پرنسپل پدا بحال کنگ بیت تو آئی ءِ او ایس ڈی کنگ ءِ نوٹیفکیشن واتر زورگ بیت۔ ڈگری کالج تربت ءِ نودربر 48 روچ اِنت دگانی سرا زہرشانی درشان کنگ ءَ اَنت۔ ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔